چار کتابی۔ ادا ما چاریں، انچو کہ واجہ برزا واجہ گپ کت، واجہ عیسیٰ ککسوچی ءَ، واجہ علی کرم ءَ و واجہ ہدابخش جند ءَ ہم گپ کت، توضیح دات قول مردمانیگا۔ بلے ادا نی ما چاریں شوم و 16، یعنی شوم و 16 ادا پدا مئے کرا ہاں استیں۔ شوم و 16 ءَ یا برے ما بچاریں کہ شوم و 16 پرچیا گوشنت و چار کتابی پرچیا گوشنت۔ شوم و 16 ہمایاں گوشنت کہ ہما روچا کہ حمل جیئند گوں وتی سنگتاں کہ شکارا شتہ بیتہ، گڑا دستگیر کنگ بیتہ، پرنگی نہ بیتہ، آ پرتگیزی بیتگاں۔ پرنگی صرف انگریز واسطہ کارمرز بیتیں کہ آ اینگلو آں، انگریز آں۔ بلے ما ہنچو کہ زی گپ کت دیوانی تہا کہ ما ہرچ سورپوست ءَ انگریز گوشیں۔ وقتی کہ حمل جیہند گوں سنگتاں شکارا شتگ ات، آئی ءَ واتر نہ کت، آ دستگیر بیت، برگ بیت، گار گمسار بیت۔ روچ چی بیتا؟ شنبے و 16، شنبے روچ بیتا و ماہ 16 بیتا۔ نی بلوچاں اے روچ و اے 16 ماہ کہ بیتا، اے کمکے چو شک نگاہ سر چارتگے و شومیں روچ، ہمے روچ شومیں روچ گوشتگے شنبے، اور شنبے 16 ہم نہ کہ سفر کتگے، نہ کہ دگہ انچیں کارے کتگے کہ آ کار پدا ہما شک دل توکا نشتگ، انچو کہ حمل ءَ ای واقعات دیما اتکا، چوشیں واقعاتی مئے دیما میت۔ پشنبے روچ ہاں کدی کدی گوشنگو، پرچہ کہ پشنبے روچ ہما روچ بیتا کہ بزگیں شے مرید بڈگ بیتا۔ شے مرید ءِ حگازی اتکگاں، چاکر ءَ پرماتگاں کہ برے ایشی کرا ڈیمانڈ، طلب بکنے، بلوٹے۔ گڑا ہمے روچ ءَ شے مرید دپ ءَ در اتکگ کہ ہو بزیرے آنی ءَ۔ بہرحال اے یک مزنیں گپ، اے گپ ءَ ما کمکے چو گڑمنجیں گپے سمجھاں، ادا خیر گوشت نہ کنانی۔ باقی بچتا شنبے شوم، چوشیں شوم و چار کتابی۔ ہما اے چار کتاب آں، چونکہ شما ذکر کت واجہ ءَ کہ چار کتاب، انجیل، تورات، زبور، فرقان یا قرآن پاک۔ ہر کتابے ءِ وتی وتی یک حیثیتے بیتا، وتی وتی یک بستارے بیتا، وتی وتی یک قوتے بیتا، وتی وتی یک فکرے بیتا۔ وتی پیغمبر، ہر کس پیغمبر، ہر پیغمبر ءِ سرا آسمان ءَ چہ ہمے کتاب نازل بیان بیتگاں۔ ہمے ڈولا ہر پیغمبر ءِ وتی یک حیثیتے بیتا، وتی یک طاقتے بیتا، ہنچو قرآن، ہنچو کہ ہم کتاب آہاں ہنچو طاقت بیتا، ہنچو کہ مروچی ما مسلمان قرآن ءَ یک طاقتوریں کتابے گوشیں۔ نی چوشیں شوم 16، یا کہ چوشیں شوم 16، چوشیں چار کتابی، ای ہما یکے اسے شومی، گوشی پلانی تو شومی ءَ کار نہ کنے، یا پلانی تو شومی ءَ ترا کار نصیب ءَ نہ بی۔ چار کتاب ہمائیں کہ ہمیشہ آئی ءَ گوشگ کہ یک ہر کتابی توکا طاقت مانے۔ قرآن ہم مردم ءَ گے، انچو کہ زبور و تورات و انجیل ہم مردم ءَ گراں، ہر یک وتی مذہب ءِ وتی عقیدہ ایں۔ گڑا آ شوم کہ کار نہ کنت، 24 گھنٹہ لوگا آئی مال وپسگیں و مات پتان نیما چم سکاں، گڑا گوشی پلانی استیں اصل شومی کمبخت، کار ہستیں تو کار نہ کن۔ ایشی چار کتابا گتا، چاریں کتابے، چاریں کتاب باں گتگ، کتاب مردم گے باز گوندو دینتیں، سوگند دینتیں، قرآن باز گتا، باز گوشنت کور کتا، و ہمے ڈولا چر توکا کناں، آپ توکا کناں، آس توکا کناں، بلے ہم قرآن آیاتا واننت، ہما دزے بہ بی یا مجرمے بہ بی یا گناہگارے بہ بی، گڑا آئی ءَ ہما قرآن آیات مطابق آئی گوندو دینت و دز و مجرم گرگ بیت و بے گناہ استیں، آر پار بیت۔ اے نی چار کتاب ہمائیں کہ چاریں کتاب آئی گتا و ای انچیں شومی ای ٹکت نہ کنتیں۔ مطلب ہمشی منی۔